سائين فرمايو آهي، روزو اها شيء آهي، ٽپهري جي وقت کان پوء الله سائين جل شانه منواله ٿو فرمائي ته اي روزائت، اي رمضان شريف جي روزي رکڻ وارا مؤمن! هي دنيا منهنجي لقاء جي ڏيکارڻ جو هنڌ ناهي، نه ته روزي ڇوڙڻ کان اڳ ۾، سج لهڻ کان اڳ ۾ مان پنهنجو لقاء نصيب ڪيان. او منهنجا عزيز ڀاء! اهو اندر ۾ روزو هڪڙو نور پيدا ٿو فرمائي، جنهن جو اثر اهو آهي جو سائين فرمايو ته قيامت جي ڏهاڙي ۾ روزائت جي وات منجهان خوشبوء بهشت جي مشڪ جي پئي نڪرندي. ملڪ سڄي کي کٿوري سان ڀري ڇڏيندو. ننڊ پيو هجي روزائت ته به هن جي عبادت ۽ ذڪر پيو ليکجي. الله سائين جل شانه منواله جي ملڻ جو رستو آ، ملڻ جو نالو آ. رب ڪريم سان ملڻ جو نالو روزو آ. الله سائين فرمايو آهي. جي به عمل آهن، صالح عمل، نيڪ عمل، نماز هجي، حج هجي، زڪوات هجي، جي به عمل صالح آهن، انهن جي عيوضي ۾ مان قيامت جي ڏهاڙي بهشت جون لذتون، بهشت جون نعمتون، بهشت جون ماڙيون، بهشت جون عورتون نصيب ڪندس، نعمتون. الا الصوم، مگر روزو انهن سان گڏ ناهي. الصوم لي وانا اجزي به، ٻه روايتون آيون آهن، انا اجزي به، الصوم لي وانا اجزي به، ٻئي روايتون آيون آهن هن ۾. هڪڙي جي معنيٰ آهي ته روزو خاص منهنجي عبادت آهي، خاص منهنجي عبادت.